اچانک چھم پہ گوم ڈول پہ آم میچ کھن وسط یہ امس پھٹ پیمت ریسنٹ امس اس بزی یہ انکانشیس گوت ہور یہ دماغی تعاون امس ہور ٹھیک اوسمت کی چاروین سی آسانی گو میرے رلیٹو یہ پتم لٹھی می نش یمی جائے آم ہنور یہ پتم دہن بہ رٹ یہ گاو شاو آج دن باغس شاغس من سر اصل سڈنلی تھی تھی پائی ہیوی رین فال گو یعنی زیادہ یہ ام چھم پیٹ ات درامت ہور گوت چھم نیرت امس گمت سلپ یہ گوت بن پہ آمت امس چھم نیرت اس واقعہ امس پیش سپدا یہ بے سڈن یہ گوت گوس گوت کثر گوت یہ گوت سننے تو بے سڈن کم زیادہ پہ بسیت اتھ نیوز چینل چل رہی ہے ایکسٹریکشن لیگل ایکسٹریکشن تھی کی یہ بے ان ایمپلائمنٹ وچھا کتنا بے روزگاری سے دہ بڑا تو ات گھن یہ حوالہ دن کہ یہ سن تیس درج پر یہ مینٹلی فٹ یہ انساؤنڈ نفر یہ کیا کرے ایکسٹریکشن کیا کرے بیک باوز گزرے آج ٹور رات تو یہ کیا ونو ہاتھ دکھ اہند بہت کھینچ ونو اہندس بار ات خاندان کو سدم ویسے مگر کھانا نیوز چینل آمت ورکان تم الیگل ایکسٹریکشن آف سینڈ یہ سہ الیگل ایکسٹریکٹ پھنسا ٹریکٹر کہیں پھنسا تک یہ کیا چلو اس نیوز کیا چلو یہ بے سڈن گوت پنہ گوس سر گوت کس سر گوت بے سڈن چمت چمت نیت پہ چمت نیت کھائیں یہ گو اتھ تل بھی گو یہ ان ساؤنڈ یہ مینٹلی فٹ کھینچ مینٹلی ٹاٹ یہ وکینس گو شان لنگیٹس مز یہ مجھے رلیٹو آ یہ فزیکلی اس انساؤنڈ اس یہ فزیکلی تہ فٹ کی یہ مینٹلی تہ فٹ کی یہ گھر کر چاروائن ست واران ست اور آسان یہ اس وکینس تہ باغس مجھے امس ساتن تہ پہ آمت میچ کھن وسط یہ امس پھٹ پیمت ریسنٹ امس اس بزی یہ انکانشیس گوت ہور یہ دماغی تعاون امس ہور ٹھیک اوسمت کی رانگ نیوز یہ امس توکن کھانا توجہ یہ فزیکلی فٹ اس کیس تھوڑا مینٹلی تسا ڈسٹرب یہ چاروائن واروائن ست گھر اتھی اس چاروائن ست تو چونکہ وکینس ہسا اس واقعہ گو یہ گوت بے سڈن گوت یہ اوکن ات گمت چونکہ ہیوی رین تہ گوت زیادہ گو فیو پاسٹ ڈیز مجھ گو رین تہ گو امس گئی ات سلپ میچ کھن آئی نیرت یہ پی امس پھٹ اچانک حادثہ کیا امن چیزن الیگل ایکسٹریکشن کر تم پہ روک تھام کر تم پہ بی کیئر روزن امن چیزن کن تھی باسان 99% ونکس بے روزگاری یوت تھی ونکس توجہ گسا ڈرگ ایڈکٹ یہ بے روزگاری مینٹل ڈپریشن رود اکس یوت لڑکس پہ رود مینٹل ڈپریشن سہ نتر خطر گسا پتہ مجبور اگر فائدہ وے کن جائیں ہاں الیگل ایکسٹریکشن گھت یور بے روزگاری تہ گئی تمہ موجود ہے کن کن جائیں گھت پائی ہیوی رین فال گو زیادہ یہ ام چھم پیٹ ات درامت ہور گوت چھم نیرت امس گمت سلپ یہ گوت بن پہ آمت امس چھم نیرت گئی یور باغس مجھے یہ آو کہ اس ٹائم مز گھر واپس انو کس نفرس پہ امس یور گئی گھر ٹھانڈنی ات وچ گاو شاو اس اور گمت بیکس باغس کن ات وچ یہ گمت چھمس تل شکریہ.